بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب أصول السنة للإمام أحمد بن محمد بن حنبل إمام أهل السنة والجماعة رحمه الله. وأن الله يكلم العباد يوم القيامة ليس بينهم وبينه ترجمان يتشال البقرة درج والإيمان به والتصديق به ملوت رحمه الله. وأن الله سبحانه وتعالى وعز وجل يكلم العبادة يكلم عباده مالته باروتشون ينقرال يوم القيامة يقياما كان حديث الله متفق عليه هنا شرح لا ينايوال ليس بينهم أي بين العباد فسوك بباروس مكاكل للسيهر وبينه أي وبين الله عز وجل ترجمان أسترقوا مساينور كلا كنم الله فيت قوما نفس وكف الله ينقرنا إيه المامن جد إن لذا ساعات من من ملس من زجاجه أهون دنيا يا شباب دار عمل ولا حساب فيها نجاجين حسابنا يال سلزه الله باروتشن ينقرال بباروتشنا بس مكاكل أسترقامي ساينور الله سبحانه وتعالى لا تشتبه عليه الألسن لغات ألسنتني فتروس نوعين مسأسل البت سلزه ينقرنا والإيمان به والتصديق به بزه قداي مع مننا ونتنا ومعلك من أصول السنة وعلى من جملة ما يدخل في الإيمان باليوم الآخر بمجرشا كان بكياما كان كماما كم يجبوا مسألة كالنسو تشمرال وبالبعث بعد الموت وبالجمع في يوم القيامة بز كماما أن الله يكلم العباد الله باروتشون ينقر البلو مامن الزوج تكاتتال يوم القيامة تمام. يقول في الحديث الرسول صلى الله عليه وسلم حديثات تولا من الالو ما منكم من أحد إلا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان. حديث مخرج بخاري 6539 حديث في الرقاب زقبوتال لله. باب من نوقش الحساب عذب أو باب من نوقش الحساب عذب. ومسلم دقمو عندي شيء 16 حديث في الزكاة من حديث عدي بن حاتم الطائي رضي الله عنه. يا شباب صدقة في باب الصدقة ويمزكى علينا في باب الحث على الصدقة المسلم يزقبوت إلى الحديث وحديث متفق عليه نويان المجر. عند حديث بخاري مسلم لايك أغنينو من صحابي واحد من يبالا البلنا نعم متفق عليه يبالا. لمثاله حديث بخاري لايك عدي بن حاتم حديث أغنتنا مسلم لايك ليلا صحابي كابو هريرة بن أغنينو صحابيوك بالله أيو في الصحيحين علن لعلم حديث قل متفق عليه عن لو. طيب على كل حديثه الملو من دنا ما منكم من أحد إلا سيكلمه ربه وليس بينه وبينه ترجمان. كنا أنت عندي سويلا جيتاو من نقرو بيوننجي بل زاب سويونا بالله مكاكل أسترقوامي ساينور فيرى أيمن منه فلا يرى إلا ما قدم ويرى أيسر منه وفي رواية أشأم منه فلا يرى إلا ما قدم. سو سيدنا قد يا شباب بدنيا لا عندنا يهونا نقر سياداتهم يزازارا مخرج يفلقال. سلزة الله سياناقره وشانقال ودكين سياد يهنقدي أعمال الصالحة كالله بكين بكلنا ميهونو ودكين يال بكين خير سراون يال قال ودقرا سياد يسقدمون مطفو سرا يال ويرى أمامه
وفي رواية ويرى تلقاء وجهه فلا يرى إلا النار እንግዲህ ወደ ቀኝ አይቷል ወደ ግራ አይቷል ምን ቀረ ወደፊት ለፊት ሲያይ እሳትን እንጂ አያይም አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁርአን ላይ ወኢንኩም ኢላ ዋሪዱሃ ካነ ዐላ ረቢከ ሐትመን መቅዲያ ይሄ ሲራጥ የሚዘረጋው ዓላመትኒ ጀሃነም ስር ነው እንደዚህ ድልድይ የሚሆነው ሲራጥ ዓላመትኒ ጀሃነም ለዚህ ለፊቱ እሳትን እንጂ አያይም መጨረሻ ላይ እንግዲህ ሙስሊም በባብ ዘካ ያመጡበት ምክንያት ፈተቁ النار ولو بشق ተምር ያሸባው ሆኖ አለሽ ጀምባና አለ ስለዚህ ሰደቃ ትንሽ እንኳን ብትሆን ሽቅ ማለት ግማሽ ማለት የአይሻን ሐዲስ ማሳልፈን ትንሽ የተምር ግማሽ ربما تستقلها أنت وهناك من يستكثرها እና የተምር ፍርካሽ እንኳን በመስጠት ከሳት ተጠንቀቁ ተጠበቁ ለሰደቃ ጅና ነው ብለናል ያሸው ሰደቃ ማብዛት በተለይ ረመዳን ላይ እና ለዛ ነው ሰደቃ ላይ ወይም ኪታብ ዘካ ይሄንን ሐዲስ ያመጡበት ምክንያት አልኢማም ሙስሊም ወለም ከዛ መጨረሻ ላይ ያንን እንኳን ባታገኙ ወለው በከሊማት ጠይባ ሽቅ ተምራ መስጠት እንኳን ያልቻለ ጥሩ ከሊማ በመናገር ከሳት መዳን ይችላል ወደ መውዱዓችን ስንመለስ ይሄ ሐዲስ የሚያሰብተው ሁሉንም ፍጡር ሰው የሰው ልጅ አላህ Subhanahu Wa Ta'ala ያናግራቸዋል ترجمان وإن ترجمان تفسروا أي مترجم ينقل الكلام من لغة إلى لغة بل يكلمه بكلام يفهمه ويعرفه رأس توقع لك الردال ويتحققه فهذا واضح لأنه لا بد أن يكلم الله عباده كما يشاء طيب سلزم مسألة إنكار الكلام من أقدم ما أحدثه المبتدعة وقد بالغ السلف في إثبات صفة الكلام لله وبينوا بطلان أقوال النفاة من الجهمية ونحوه وأثبتوا أن الله تعالى متكلم ويتكلم إذا شاء بكلام يسمعه من شاء وبينوا أن صفة الكلام صفة مدح وأن سلبها نقص وعيب وهو الخرس وقد عاب الله عجل بني إسرائيل بقوله ألم يروا أنه لا يكلمهم في الأعراف نزه إلى الله سبحانه وتعالى في طه أفلا يرون من دنا من يا شباب ألا يرجعوا إليهم قولا ولا يملك لهم من دنا من الآيات علم الناقة صفة النقص يا عجل عندما يناقراتشو ጥቅምና ጉዳት እንደማይመልክላቸው አያስተነትኑም እንዴት ኢላህ ያረጉታል ስለዚህ صفات النقص ከአላህ Subhanahu Wa Ta'ala الله من صفات النقص والعيب يطرى ጌታ ስለሆነ كلاما كما يليق بجلاله وعظمته ያሰብታሉ وعند أهل السنة أن كلام الله قديم النوع تنانت እንዳልነው متجدد الآحاد ومعنى كونه قديم النوع أن جنسه قديم فالله تعالى متصف في الأزل بكونه متكلما فإن الله بجميع صفاته ليس بحادث ولكنه لا يزال يتجدد ويحدث له كلام إذا شاء وصفة الكلام من الصفات الفعلية الملازمة للذات متى شاء انتهى من كتاب التعليقات على متن لمعة الاعتقاد صفحة 100 سلزه الله سبحانه وتعالى باروچون يوم القيامة على استرغامي ያናግራል ብሎ ማመን መصدق ለዛቀንም ከወዲሁ መዘጋጀት ሌላው والإيمان بالحوض وأن لرسول الله صلى الله عليه وسلم حوضا يوم القيامة ترد عليه أمته عرضه مثل طوله مسيرة شهر مثال آنيته كعدد نجوم السماء على ما صحت به الأخبار من غير وجه ሌላው ዋናው ሚነክሯሉ الامام الصحابي المشهور انس بن مالك خادم رسول الله صلى الله عليه وسلم من المعمرين نوبلنا يا شباب وجد اوائل هؤلاء
ሐውድን ኢንካር የሚያረጉ ሰዎች ደረሱባቸው አነስ ኢብኑ ማሊክ እናንተን እስከማይ መቆየቴ ብለው ተአሰፉ እኛ መዲና ሷሃቦች አጃኢዝ ባልቴቶች ዱዓ ሲያረጉ ከዱዓቸው መካከል የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐውድ አጠጣን ይያሉ ነበረ ዱዓ የሚያረጉት እነዚህ እንግዲህ እነ ዑበይዱላህ እነ ምናምን የሚባሉ ዑመራ አልኢራቅ ኢንካር ያረጉ ነበር ሐውድ المهم በኋላ ተነገራቸው አምነውበታልም ይባላል العلم عند الله سبحانه وتعالى እኛ ከአህል ሱና ወጀማዓ በሐውድ ማመን والإيمان بالحوض ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐውድ አላቸው ብሎ ማመን وأن لرسول الله صلى الله عليه وسلم حوضا يوم القيامة يقياما كان حوض الله ترد عليه أمته ورود مالته شباب ورد الماء ولما ورد ماء مدين إلى الفيل القصص نو مالنا يالله وها مهد لما تتاتنا لا مقدات من يبالا ورود يبالا بئس الورد المورود تروم كوانا نعم الورد المورود يبالا ስለዚህ ኡመቶቻቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኩርሲ ይቀመጥላቸውና እዛ ኩርሲ ላይ ሆነው ያጠጣሉ ሱሐቦቻቸውንና ኡማዎቻቸው ለመጠጣት እዛ ይመጣሉ እሳቸው ሰለፍ ፈረጥ ስለሚሆኑ እዛ ለመጠጣት ኡማዎቹ ይመጣሉ አሉ عرضه مثل طوله عرض እንግዲህ ወርድ ይላሉ በእኛ አካባቢ ስፋት ማለት ነው ይሄ ጠረጴዛው ለምሳሌ ያሸባ ሁለት ስፋት አለ ይሄ እንደዚህ ጡል ነው የሚባለው እንደዚህ عرض ይባላል هذا طوله اطول من عرضه ረቢዛውን ስናት ርዝመቱና عرضu ምን አይደለም እኩል ነው እኩል አይደለም ስፋቱ ጠባብ ነው ርዝመቱ በጣም ረጅም ግን ሐውድ ስፋቱም ርዝመቱም እኩል ነው مسيرة شهر يور غزو ور የሚያስጉዝ ነው አሉ آنيته كعدد نجوم السماء የሚጠጡባቸው ዕቃዎች አንያ ማለት ዕቃ ማለት ነው ጀምዕ ነው ብለናል አንያ መቃ ነው አፍዒላ ነው ወዝኑ አዋኒም የአንያ ጀምዕ ነው ሙፍረዱ ኢና ይባላል ብለን ኢና ማለት ደባ አንድ ዕቃ አንያ ከተባለና አዋኒ ከተባለ ደግሞ ምን ብለን እንፈስራለን ዕቃዎች ማለት ነው ኪዛን በሚለውም ይመጣል የሚጠጡባቸው እዛ ከዛ ሐውድ መጠጫ ዕቃዎቹ እንደ ሰማይ ከዋክብት ናቸው ብዛታቸው على ما صحت به الأخبار من غير وجه كنبياتنا صلى الله عليه وسلم በመጡ አሐዲሶች መሰረት من غير وجه ማለት ካንዲ በኩል ሳይሆን በብዙ በኩል ነው የተወራው ማለት ነው ሐዲስ እንግዲህ ያሸበ احاديث الحوض متواتر ነው ተብሏል ማመን ግድላል ያላመነ አይጠጣም ስለዚህ ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐውድ አላቸው ብሎ ማመን من اصول السنه ነው طيب ذكر منها جملة البخاري في صحيح في كتاب الرقاق باب في الحوض ومسلم في كتاب الفضائل باب إثبات حوض نبينا صلى الله عليه وسلم وصفاته أي صفات الحوض ومن ذلك عن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم حوضي مسيرة شهر وزواياه سواء وماؤه أبيض من الورق هي الفضة ورق بكسر الراء وريحه أطيب من المسك وكيزانه كنجوم السماء فمن شرب منه فلا يظمأ بعده أبدا عند ጊዜ ተጣሰው ከዛ በኋላም ይጠጣው ለተለዝዝ እንጂ ጥሙ በአንድ ጊዜ ይቆረጥለታል በፍጹም አይጠማውም ቡኻሪ 6579ኛ ሐዲስ ሙስሊም 2292ኛ ሐዲስ ዘግበውታል ይላል طيب وعن أبي ذر رضي الله عنه قال قلت يا رسول الله ما آنية الحوض طيقوا يا حوض قاوج بذاتاቸው ምን ይመስላል والذي نفس محمد قال والذي نفس محمد بيده لآنيته أكثر من عدد نجوم السماء وكواكبها ألا في الليلة المظلمة المسحرة آنية الجنة የጀና ቃዎች ናቸው ሐውድ ላይ የሚገኙ ቃዎች እንግዲህ ያሸባብ ለሊት ይለያያል አሁን
ለሊቱ ጨለማው በጨመረ ቁጥር واضح يا شباب ታች ያለው ጨለማ በጨመረ ቁጥር ሰማይ ላይ ያለው ዳመና ባነሰ ቁጥር የከዋክብቶች ቁጥር ምን ይሆናል እየጨመረ ይመጣል ስለዚህ እሱን ነው የሚያብራራው አሁን ይሄ ሐዲስ ሌላዋ ሙዝሊማ ሁና ሰማያዋ ደግሞ ሙስሒያ من شرب منها لم يظمأ آخر ما عليه يشخب فيه مزابان من الجنة من شرب منه لم يظمأ عرضه مثل طوله ما بين عمان إلى أيلة يري عمان تنانت بلنا ماؤه أشد بياضا من اللبن وأحلى من العسل عمان كون يا شباب إيه أيلة أن عمان تقرارا بناتو عمان مالتي عاصمة الأردن زو شام አካባቢ ያለ ነው አይላም በዛው ወደ ምስር ሲሄድ የሚገኝ ሀገር ነው ቅርብ ነው የሚሆን ማን ከሆነ ወደዚህ ወደ የመን ጃሃ ስለሆነ ከየመን እስከ ሻም ይደርሳል የወር መንገድ ነው እሱን ይሆናል አሉ ቁመቱም ወይም ርዝመቱም ስፋቱም ተቀራራቢ ነው ስለዚህ ማመን ግድ ይለናል ሐውድ ለመጠጣት የፈለገ ሰው በሐውድ አምኖ አላህን እንዳጠጣው መለመን وهذا من جملة الإيمان باليوم الآخر وردت أحاديث كثيرة قد تبلغ 30 أو 40 حديثا عنده لا تكرتنا لشرح تاجله أخبر فيها أي النبي صلى الله عليه وسلم بأن له حوضا يوم القيامة ترد عليه أمته وأن هناك من يذاد ممن لم يكن متمسكا بالسنة الله يطبقا من أمة الإجابة هنا سيابقى يا نبياتنا صلى الله عليه وسلم سنة እየተፈላሰፈ ጭንቅላቱን ወይም አእምሮውን ያስቀደመ ሳይተገብር የነበረ ሰው ከሐውድ እንደሚከለከልም ብዙ አሐዲሶች ጠቁመዋል ይዛዱ ማለት ይምናው ሚከለከላል ممن لم يكن متمسكا بالسنة عاملا بها ما يسرى ينبر مع كونهم من أمته عليهم علامة الأمة وكونهم غرا محجلين يعرفهم بذلك وهذا الحوض ورد أن طوله مسيرة شهر وعرضه مسيرة شهر وفي بعض الروايات أنه ما بين عدن إلى أبين بعدان رواية عدن كمبالاغر أبين مبالاغر درسنا وملم تورطوال عدن بأرض حضرموت وأبين بأرض الشام عدن جنوب اليمن يالا كتمانو أبين مالت دقم شام أكبابي مكين يعني طوله كذا وعرضه كذا وآنيته عدد نجوم السماء ويصب فيه مزابان من الجنة ماؤه أبيض بياضا من اللبن وأحلى من العسل من شرب منه لم يظمأ بعدها الدم እንዳልነው ስለዚህ በሐውድ ማመን الله سبحانه وتعالى إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر كوثر سطنهنا إلى تشوال نبياتنا صلى الله عليه وسلم زلايد كهم بفيت من ذلك تفسير القرطبي سنة ودا 15 قول يمثال في تفسير الكوثر من معناته لكن نبياتنا صلى الله عليه وسلم فسروها بحديث كوثر مالك الله سبحانه وتعالى قال يقبالني نهرنا في الجنة كساتشو تفسير بالا ليلة تفسير سلازي بحوض معمن من أصول السنة والإيمان بعذاب القبر لأننا من كارم يا رجال الإيمان بعذاب القبر قبر እንግዲህ በአብዛኛው ሰው ምን ካለ ያሸበው ሰው ከሞተ ምንድነው የሚደረግ ቀብር ኒዕማ ነው ثم اماته فاقبره ይላል ከሰው ሌላ የቀብር ስነ ስርዓት የሚከናወንለት حيوان የለም من تكريم ابن ادم الله سبحانه وتعالى ቀብር የሚባል ነገር አዘጋጅቶልን ثم اماته فاقبره ثم اذا شاء انشره ألهاكم التكاثر حتى زرتم المقابر أعرابي سمع هذه الآية والله يا آية عربوش ناشي يا شباب بس ليك آية قال ألهاكم التكاثر حتى زرتم المقابر شكر راسي سما أي زياري ما زياري يا شباب زيروا من دينهم يا رجل قبر لاي دائما النورم تبسبس ويكرم زيارة كتبها موتات حلال
بعثን ትልቃየን ምን አረገ አመነም ስለዚህ عذاب القبر ማለት በአብዛኛው የሞተ አካል ስለሚቀበር ነው እንጂ العذاب بعد الموت ማለት ነው ብለን ምን እንረዳ ከሞተ በኋላ ሰውየው عذاب የሚገባው ከሆነ ሸርህም ላይ እናያለን ይደርሰዋል ዱቄት ተደርጎ ቢተንም ሲባዕ ቢበላው እንደዚህ እንደተለመደው ቢቀበርም የሚገባው ቅጣት አላህ በሚያውቀው መልኩ ይደርስለታል ስለዚህ ያለው عذاب القبر ሶላት ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከአራት ነገር ተጠበቁ ብለዋል ተህያቱን ቀርተን ሶላል ኢብራሂሚያ ቀርተን የተወሰኑ ዱዓዎች ቀርተን ምን እንላለን ያ ሸይኽ اللهم اني اعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال يمطال هذه الاصول ስለዚህ بعذاب القبر ማመን وان هذه الامه تفتن في قبورها فتنة እንግዲህ ብዙ ማዓኒዎች አሉት አሁን ተዓዘቡ አህሊ ወነው ማለት ቀብር ውስጥ ሙከራ እንዳለ ማመን وتسأل عن الإيمان والإسلام ومن ربه ومن نبيه ቀብር ውስጥ ትጠየቃለህ ስለ ኢማን ስለ እስልምና ማን ነው ጌታህ ነብይህ ማን ነው ዲንህ ምንድነው ትጠየቅም ከዜግነት አትጠየቅም ኢትዮጵያዊ ነህ ሳውዲያዊ የለም ቀይ ነህ ጥቁር የለም አንተ ምንድነው ብሔርህ የለም እምትጠየቀው አሁን ከተባሉት ነገሮች ስለዚህ ያ ሸባብ ይሄ ቀባኢል ምናምን የሚባለው ነገር ሊተዓረፉ ለመተዋወቅ ነው ይሄ ከዚህ ቀቢላ ነው ሌላው አንተ ቁርአን ሰዎችን የሚያወሳቸው በኢማንና በኩፍር በአመል صالح وبالعمل السيء ስለዚህ ከነዛውን ከተባሉ ነገሮች ይጠየቃሉ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء ስለዚህ የሰበተ በደንብ ተምሮ ተውሂድን እግሩ ያልተንዳለጠ እዛም ላይ አላህ ያሰብተዋል ኢልሃም ይሰጠዋል ትክክለኛ መልስ የአልበራእ ብኑ ዓዚብ ሐዲስ في شرح ابن أبي العز الحنفي ረጅም ሐዲስ አሳልፈናል ሐዲስ ثابت ነው يراجع طيب ስለዚህ وياتيه منكر ونكير منكر እና ነኪር የሚባሉ ጠያቂዎች መላእክቶች ይመጡና እነሱ ናቸው አሁን ያለፈውን ጥያቄ የሚያቀርቡለት كيف شاء الله عز وجل وكيف أراد الله بشاو ملك እንዴት ብሎ ሙቶይል ሩህ ሌላ ቦታ ሰውነት ሌላ ቦታ ምን ይሄ እዛው ውስጥ አይገባም አላህ እንደሻ አላህ በፈለገው መልኩ ያስቀምጡትና ይጠይቁታል ከዛ በኋላ እንግዲህ ሐዲሱን ጠቆም ያለው ያ አልበራእ ኢብኑ ዓዚብ ረዲየላሁ ዐንሁማ من الانصار ናቸው አልበራእ ኢብኑ ዓዚብ ሳቸው ሐዲስ ላይ ረጅም ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተንትነዋል በቂዑል ገርቀድ የሆነ ሷሃቢ ሞቶ እዛ ላይ ሲሄዱ ለህድ አልተቆፈረም አልተበሳም የሆነ ዑድ ይዘው ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዛው ዑድ ነክት ያረጉ መውዒዛ ጀመሩ እዛ ላይ እንግዲህ መስራቸው ነገሯቸው ባሪያው ሙእሚን ከሆነ እንደዚህ ነው ያለው እንደዚህ ነው አዳ ጥሩ ስራ ራስ የሚያምር ወጣት መስሎ ይመጣው ويبشره بالخير والعكس بالعكس ጥሩ ከሆነ ስራ እዛው ቀብሩ ያለ የጀነት እስከ ጀነት ድረስ ተከፍቶለት የሚመጣለት ኒዕማ አለ ፋጅር ወይም ካፊር የሆነ ደግሞ እንኳን እንደዛ ሊሰፋለት የራሱ ለህዱ ይጣበብና የጎና አጥንቶቹ እስከሚለያዩ ድረስ ያጣብቀዋል ስለዚህ አልቀብር إما روضة من رياض الجنة وإما حفرة من حفر النيران እና بعذاب القبر ማመን ሙንከርና ነኪር ይጠይቃሉ አላህ በሻውና አላህ በፈለገው መልኩ والإيمان به والتصديق به وهذا أيضا مما يدخل في الإيمان باليوم الآخر فكل ما بعد الموت فهو من اليوم الآخر من حين تخرج الروح من الجسد እንግዲህ ሒና ብሎ አርቋል ይቻላል ما عربوا مبناتهم ይቻላል አይደል ይሄ ሒና የሚለው እንግዲህ ظرف ነው تخرج ወዳለው مضاف ነው ይሄ تخرج የሚለው فعل مضارع معرب ነው
ወደዚህ ሲጠጋ ሁለቱም መቻሉ ጋር ኑኒቱን ከስሮ ሙዕረብ አድርጎ መቅራቱ አፍضل ቢናኡም አይከለከልም ومن بنى فلن يفند وقبل فعل معرب أو مبتدا أعرب ومن بنى فلن يفند إلى صاحب الخلاصة سلزه هذا يوم ينفع الصادقين أواخر بالتالك صدق ما إيدا يا شباب ليالك عندي آية سكروا من إلال قال الله هذا يوم طيب على كل زالي ودى اسم المفررنا يتتقى سلزه من حين تخرج الروح من الجسد من حين مبالال اندحركوا ميتشالال يقال من مات قد قامت قيامته እንግዲህ ቂያማ ሱግራ አለ ቂያማ ኩብራ አለ ቂያማ ኩብራው ያው ሁሉም ሰው ተሰብስቦ ጀዛ የሚሰጥበት ነው ግን አንተ ስትሞት ቃመት ቂያመት የየግለሰባችን ምን አለን ይያልን ነው ያጀበ ቂያማዎች አሉ አላህ ያግራል እና ዑስማን ረዲየላሁ ዐንሁ ቀብር ሲያው ያለቅሱ ነበር ይባል በጣም ያለቅሳል ቀብር ላይ ሲያው ተጠየቁ ይሄ አወል መናዚል الأخيرة ነው ቀብር የሚባለው ነገር ወደ አኺራ ስንገባ የመጀመሪያው ኸጥዋ የመጀመሪያው ደረጃ ይሄ ነው ይሄ ካማረ ከሱ በኋላ ያለው ምንድነው የሚሆነው ያምራል እሱ ከከፋ ከሱ በኋላ የከፋ ስለሚሆን ለዛ ነው ማለቅሰው ይሉ ነበር الخليفة الراشد عثمان بن عفان رضي الله عنه ስለዚህ ومما يكون بعد الموت الإيمان بعذاب القبر وبنعيمه نؤمن بذلك كما وردت به الأحاديث الصحيحة ብዙ ሐዲሶች አምጥተዋል እዚህም ተخريج له وكما ذكر ذلك واستنبطه العلماء من القرآن من بعد الآيات والأدلة وأنه يأتيه ملكان قدم يالنو وردت تسميتهما منكرا ونكيرا في بعض الروايات وإنهما يسألانه من ربك من نبيك ما دينه وأنه يفسح له في قبره إذا كان من المؤمنين ويضيق على الكافر قبره حتى تختلف فيه أضلاعه فيصير القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النار ونحو ذلك كما هو معروف يعني يا البراء بن عازب حديث لنا ويعم ذلك كل ميت سواء قبر أو لم يقبر حتى ولو لم يدفن مثلا أو أكلته السباع أو أحرق وذريت جثته في الرياح أو في البر والبحر فالله قادر على أن يوصل إليه ما يستحقه من عذاب أو نعم تدرجوا بالدرج روحك والتاج سويه يا ميقباو نعيم السوزن دين درس يا رجال على الله سبحانه وتعالى قادرنا عذابك هنا من ميقباو الله يتبكان عذاب دي درس يا رجال سلازه بعذاب القبر مامن من أصول السنة لذا أحد أئمة أهل السنة فهم بفتمن دالنا أتوا في شرحنا لسنن لحديث من أحاديث سنن أبي داود شارح صاحب ابن العون المعبود ذكروتال كساتهم بفيت الولوች ذكروتال عذاب القبر كم من فيو غروبوች موت የሆነ ሰውዬ صلى عليه إمام من أئمة أهل السنة والجماعة صلاة الجنازة እንዴት እሱ ላይ ትሰግዳለህ على أهل البدع ላይ እንዴት ትሰግዳለህ عذاب القبر እንካሪ ያረጋ እኔ እኮ የሰገድኩት اللهم اغفر له አይደለም ያልኩት ይሄ ባሪያ عذاب القبر አያምንም አቅም ሰው عذاب القبر ብዬ ነው ዱዓ ያረኩት አለ ሰው ኢማም من أئمة أهل السنة ስለዚህ ያሽባ እንካር የሚያረግ ሰው ጀዛአን ወፋቃ አላህ Subhanahu Wa Ta'ala እኛ አቅላችን ውስን ነው ምን ደርስባቸው ነገሮች አሉ ፈቢሃ ወንዕመት ከደረስን በአቅላችን ህከሙን ዕለሉን ካወቅነው አላህን አመስግነን ኢማናችን ይጨምራል መጓዝ አቅላችን ካልደረሰ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተናገሩት የሰበተ ነገር ካለ ኢማን ተስዲቅ ተስሊም ያስፈልጋል والإيمان بشفاعة النبي صلى الله عليه وسلم وبقوم يخرجون من النار بعدما احترقوا وصاروا فحما إنن من كرم يا رجال إيمانا من قد يا شباب يتوسنوا الخوارج وإما المعتزلة شفعان كفافلا إما يمنوا بات شفعان لا إما يمنوا بات على
እሳት ከገባ በኋላ እሳት የማውጣት ሸፋዓ አያምኑ። ምክንያቱም ኸዋሪጆች አህሉል ከባኢር ምንድናቸው ብለው ነው የሚያምኑ? ኩፋሮች ናቸው፣ ሙኸለዶች ናቸው ይላል። አልሙዕተዚላ ምን የሚል አላቸው ብለናል። እነሱ ደግሞ መንዚላ በይነ መንዚለተይን አለ እነሱ ዘንድ። ከቢራ የሰራ ሰው በዱንያ ባፋቸው ምን ይላሉ? ሙስሊምም ሙእሚንም አይደል ካፊርም አይደል። መሲሩሁ ፊል አኺራ ሲሏቸው ሙኸለድ ፊናር። ይህን ማለት ያሸባብ ይሄ የፈልሰፋ ነትጃ ነው። የፈልሰፋ ነትጃ እንደዚህ አይነት ያው የኸዋሪጅ ምንድነው አባባል እዛ ኻሊድ ከሆነ طيب على كل اهل السنه والجماعه يثبتون الشفاعه ሁለቱን ማሆን ያልናቸው። ስለዚህ በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሸፋዓ ማመን የተወሰኑ ሰዎች ደግሞ ከሳት እንደሚወጡ ሙወሂዶች የሆኑ ማለት ነው። እሳት ከተቃጠሉ በኋላ ከሰል ከሆኑ በኋላ ይወጣሉ። የተወሰኑት በሸፋዓት الشافعين ይወጣሉ። وبإذن رب العالمين اللهم የሚያወጣቸው ያለ ሸፋዓ አሉ። በዚህ ማመን الصحيحين ያሉ አሐዲሶች ናቸው። فيؤمر بهم إلى نهر على باب الجنة ከዛ እንግዲህ ከሰል ሆነው ከሳት ከወጡ በኋላ ጀነት በር አካባቢ ያለ ጅረት አለ ነህር الحياة የሚባል እዛ ላይ እንዲገቡ እንዲታጠቡ ይታዘዛሉ። እዛ ላይ ሄደው ሲወርዱ ሲታጠቡ ያ የጀሃነም ባህሪያቸው ከነሱ ይጠፋል። ከዛ በኋላ ወደ ጀነት ይገባሉ። كما جاء في الآثر በሐዲስ እንደመጣው ሁሉ ይህም የሆነው በሙሉ كيف شاء الله وكما شاء إنما هو الإيمان به والتصديق به። ስለዚህ አላህ እንደሻው አላህ በሻው መልኩ እናምናለን እንصدቃለን። وهذا أيضا من الإيمان باليوم الآخر ومن فضائل وميزة النبي محمد صلى الله عليه وسلم فساتشو درجانا ساتشو ليت كمي لبت نجر ما ورد عنه أنه هو الشفيع المشفع في المحشر. إنجده المقام المحمود عسى يبعثك ربك مقاما محمودا سوج سهاي قدر ميل قربا لاب سون سياتلكلكو أسالفنا يا شباب شرح من دنو كشف الشبهات لا بس للفوزان እና ሐዲሱ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል። ፀሐይ ይቀርባል ተድኑ الشمس قدر ميل من الناس እና ሰዎች ላብ ይዛቸዋል። ቁርጭምጭምቱም ይደርሳል፣ ጉልበቱም ይደርሳል፣ መታጠቂያውም ይደርሳል፣ እጡቱም ይደርሳል። ومنهم من يلجمه العرق الجام ልጓ ታውቁ ከሆነ እንግዲህ ቦታው ሰጥ ያለ ቦታ ነው። እንደዚህ لا ترى فيها عوج ولا أمتا እዛ ላይ በስራ ነው ውጤት በስራ ውጤት አንድ ቦታ ሆነ ያ 50 ሺህ ዓመት ወይም 1 ሺህ ዓመት የሚሆን ቀን ከአዳኢ ሰላውን ዙሁርን እንደ መስገድ የሚሆንላቸው አካሎች አሉ በዱንያ ላይ ያሉ አላህ ፊት አላህን ፈርተው የሚቆሙ ያንን ቂያማ ቀንን ያሳጥርላቸዋል። ከአዳኢ ፈሪዳ የሚሆንላቸው አካሎች አሉ። ሰደቃቸው ጥላ ስር የሚውሉ አሉ። ያን ሁሉ ቀውጥ የማያዩ ከነሱ አላህ ያርግ። ስለዚህ እዛ ላይ ሸፋዓ ሐዲስ الشفاعة الطويل መጥቷል። ወደ አደም ይመጣሉ፣ ወደ ኑህ ይመጣሉ፣ ወደ ኢብራሂም ይመጣሉ፣ ወደ ሙሳ ይመጣሉ፣ ወደ ኢሳ ይመጣሉ። መጨረሻ ላይ ኢሳ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢሓላ ሲያረጉ አና ለሃ ይላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አላህ ቀጥሯቸው ስላለ እኔ የዚህ ባለቤት ነኝ ብለው ሄደው ስጁድ ይወርዳሉ። ወኢላ ኒሃየት الحديث ስለዚህ ይሄ የሳቸው ብቻ خاص ነው። ሳቸው የሚለዩባቸው ሸፋዓዎች አሉ፣ ሌሎች አካሎችም የሚሻረኳቸው ሸፋዓዎች አሉ። طيب ስለዚህ اول الشفيع المشفع ويا الشفيع المشفع في المحشر እሳቸው ብቻ ናቸው። وقد وردت أدلة كثيرة على أنه يشفع لأمته ويشفع للخلق كلهم فيشفع الشفاعة الأولى لمجيء الله تعالى لفصل القضاء فجاء ربك والملك صفا صفا زانغدي متى الله سبحانه وتعالى እንደፈለገው ሆኖ كيفون አናቅም እና እንዲመጣ فصل القضاء እንዳረግ የሚሸፍዑት እሳቸው ብቻና ብቻ ናቸው حتى يفصل بين عباده عندما يطول الموقف
وبعدما يطلبون الشفاعة من أولي العزم من آدم ونوح وإبراهيم وموسى وعيسى عليهم السلام وكل منهم يعتذر فيقول صلى الله عليه وسلم أنا لها. وكذلك أيضا يشفع لهم أن يدخلوا الجنة ويكون هو أول من يستفتح باب الجنة. نبياتنا جنة በሳቸው ጥያቄ ነው የሚከፈተው ይመጡልና ይከፈክፋሉ خازن الجنة ማን ሲላቸው እኔ መሐመድ ነኝ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ካንተ በፊት ቀድሜ ለማንም እንዳልከፍት ታዝዣለሁ አንተ ከቆፈቆፍክማ ይከፈታልና በዛ ጀነት ይከፈታል ከዛ በኋላ اهل الجنة ياخذون او يدخلون الجنة وياخذون منازلهم ايم خاص ነው በሳቸው. كذلك يشفع لقوم أن ترفع درجاتهم ومنازلهم من الجنة. وأما الشفاعة التي يشاركه فيها غيره من الأنبياء والملائكة فهي شفاعته لأهل الكبائر من أهل التوحيد أن يخرجوا من النار بعدما صاروا فعما واحترقوا يخرجون من النار بعد مدة طويلة قد تكون ألوف السنين أو نحو ذلك ثم يلقون في نهر في الجنة يقال له نهر الحياة فينبتون فيه كما تنبت الحبة في حميل السيف. غرف ካየን ያሸበ غرف ብዙ ነገር ይዞ ይመጣልና ደለል ምናምን ይባላል ያ ውሃው ሲደርቅ እዛ በደለሉ ላይ የሚበቅል ነገር ቀውይ ሆኖ አይደለም የሚበቅል ይሄ እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲናገሩ ብዙ ሐዲስ ላይ ስለዚህ ጸባይ እንደታወቁ ተጠየቁ የአራቂ ሲዋክ ምናደርገው ነገር ያሸበ ፍሬ ያለው ይበላል ሱሐቦች ወደ ጂሃድ ሄደው ወደ መንገድ ሄደው የሱን ፍሬ በሚለቅሙበት ሰዓት ጥቁር ጥቁር ልቀሙ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጋም የሚያቅሰው አለ የለም ያሸበ ማለት ሰዓት ይሄድ አጋም የሚባለው ነገር እንዳረንጓዴ ሆኖ ያፈራል ይቀላል ለመብላት ሲደርስ ምንድነው የሚሆነው ይጣቁራል እና ምን አሳወቀህ ይሄንን ገጠር ያውቃሉ እንዴ ሲሏቸው ከተም ያርገዋቸው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፍየሎች ይጠብቅ ነበር ለአህሊ አላ ጠራሪጥ ለአህሊ መክ እና አሁንም ያን ደለሉ ላይ ተበቅላለ አላያቸዋትም ወይ ቢጫ ሆና እምትበቅለው ጎበጥ ብላ ደከም ብላ ተበቅላለች ሲሏቸው ያንኑ በተመሳሳይ ጥያቄ ጠየቋቸው ያንኑ መልስ መለሱ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ ይበቅላሉ ثم بعد ذلك يتنعمون بما يتنعم به أهل الجنة وذلك لأنه من أهل التوحيد ومن أهل العقيدة الذي شفاعة مبالغ يا شباب شروطات شالوت ስለዚህ شروطን ያሟላ مشفوع له كافر فما تنفعه شفاعة الشافعين زي ቁጥር ላይ ተخريج ላይ የጻፉት አንድ 6 ሸፋዓዎች አሉ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምስቱ خاص ናቸው በሳቸው ይላል من ضمنها لعمه ابي طالب መሸፋዓቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خاص شباب اي كافر شفاعة ተጠቅመውም ማንኛውም ሙእሚን ለካፊር አይሸፍዕም ማንና ማን ሲቀሩ እንላለን ያ شباب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لعمه ابي طالب ሲቀር እንግዲህ في الصحيحين ያለ ሐዲስ ነው ማስበት የግድ አባስ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጎት ጠየቃቸው አልቡኻሪ ወሙስሊም የዘገቡት ሐዲስ አጎት አቡ ጣሊብ ካንተ ሽንጡን ገትሮ ሲከላከል ነበር እሱን ምን ጠቅመዋል ወይ አው ጠቅመዋለሁ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ግን ያ شباب ሸፋዓ تخفيف العذاب ከሳት አይወጣም ካፊር እና اهون اهل النار ابو طالب ነው ተብሏል እኔ አላህ ለምኝ ስለሸፈዕኩት في ضحضاح من نار ተደረጋ ضحضاح ማለት ያ شباب እንግዲህ ውሃ ስትገቡ ይሄ ባህር የገባ ሰው ካለ ዳር ላይ እዚህ ቁርጭምጭምተህ ምን ይደርሳል ቀጠልክ ስትሄድ ወደ ባትህ ይደርስብሃል ሊያሰጥምህም ይችላል ወደ ማለት ይሄ ضحضاح ማለት ይሄ خفيፉ ዳር ላይ ያለው ውሃ ምን ይባላል ضحضاح ይባላል እሱም ያለው ከሳት እንደዛ አይነቱ ላይ ነው ስለዚህ ላኪን ምን አሉ ያሱ አቡ ጣሊብ ቢጠየቅ ከሱ የበለጠ የዓዛብ አይነት የሚቀጣ ያለ አይመስለው ተግሊ منهما دماغه ይፈላል
على كل الأحوال شفاعة مبالون نجر نبياتين صلى الله عليه وسلم يشفعلوا يساتشو خاص يهونون بخاصية الناس بتعلن يساتشو بحالا كساتشو ليلام ملائكة يشفعلوا عباد الله الصالحين يشفعلوا السسو كسات بشفاعة سابع وده تسات وتو وده جنة ميقبو سوج علو شفاعة مسايقينيو الله سبحانه وتعالى يبقاتشو هالبلو وده جنة ميامتاتشو سوج معلو يهن مامن من أصول السنة وسمعنا من التكام الله هرجل نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.